brilliant views. It's amazing. You ain't gonna get this nowhere, no other country, only in Pakistan and Kashmir. جی ساڑے اگلی ڈش جیڑی ہے نا، او وی تیار ہوئی تے آئی گئی ہے۔ پیالی ہوٹل تے۔ اچھا، چاہ پیتی۔ پیالی ہوٹل تے چاہ پیتی۔ اچھا، تیریاں بھائی جی، من من کے دولا زندگی تباہ کیتی۔ اچھا۔ اے گڈی تساں تکو جی۔ See the beautiful scenery. What more can you see? These are the views you won't get in England. اے کی ہو رہیا؟ آ گیا ٹھڈی ٹھڈی ہوا۔ السلام علیکم، امید کرنا سارے بھیناں بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ اج نی ویڈیو نا کرنے آغاز۔ تساں دسنے چلنے آں کہ اج جمعے نا دن ہے۔ سب تو پہلے سارے بھیناں بھراواں جمعہ مبارک۔ اج جمعے نا دن آ، نال چلساں جمعہ پڑھنے سے۔ اساں نے بڑے پیارے دوست بھائی وقاص، بھائی شباب، او لگے اچھنے پے، او اساں انہاں نال ملاقات ہوسی۔ جڑا شغل میلہ ہویا انشاءاللہ تساں نال شیئر کرنے جاساں۔ اس تو پہلے جے نئے بھیناں بھرا آئے، چینل لازمی سبسکرائب کرے، ویڈیو لائک شیئر لازمی کرے۔ السلام علیکم۔ بھائی جی، بڑا تساں ٹائم لائی دا آئے ہو۔ ظاہری گل ہے، موٹرسائیکل پر آیا نا بھائی۔ آیا ہیلی کاپٹر پر تاں میں آیا۔ ہیلی کاپٹر پر آئے ہو؟ پر ٹائم تکو کتنا لا، ہیلی کاپٹر وی کیا، اے موٹر سائیکل وی جلدی ہے، جیسی تے اے جلیا دے وچوں باہر نکلی۔ اے کدرے نہیں جانا، اور سناؤ؟ فٹ۔ اج تے جناب گڈی لش پش کرنی ہے۔ لش پش کیا، جمعہ سا چٹے کپڑے لائے، کالی کوٹی لائی گھندی، تساں وی کوٹی لائی وی تے گرے کلر لائی گھندا۔ بس اساں بھائی گرے اج اساں تھوڑا سردی پئی گئی نا، موٹا سوٹ ہن زیادہ موٹے لانے چاہیے۔ اے اتنی گرمی کونی ہے۔ چلو۔ اتنی سردی کونی ہے۔ ہاں، گرمی کونی نا۔ تے باقی ہن آئی جاؤ۔ اچھا جی، اس ٹائم اساں پہنچی آئے ہاں سنڈل، سنڈل تو ہتھ کراساں دا اپنی دکاناں اگے ہور نہ بائیک کھلتے سے اساں ہی پہلے کھلانا پیا۔ اچھا جی، الحمدللہ اس ٹائم جمعہ پڑھیا، جمعہ پڑھنے تو بعد ہن تکنے آں جنا اتھا ہویا ہتھ کراساں، جے اگر نہ ہوئی سکیا تے فیر اساں اچھنے پے بھائی وقاص سر، تے انہاں نال فیر اساں اگا پروگرام نیا وا کوٹلی آلی سائیڈ جانے نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، آخر کار بھائی ہور پجی ہے۔ اے گڈی ہے 52، RI 52، پنجاب۔ روز دا چینج کیتی ہونی نے۔ تکیا۔ جان دے، جان دے۔ لا کری چھوڑی نے۔ چلو میں اس سائیڈ ویچنا۔ السلام علیکم، سینٹر وچ رکھساں تھا۔ ٹھیک ہو؟ صحت بھائی نظام صاحب، کیا حال چال ہے؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے؟ ہاں جی، ہاں جی بھائی، کیا حال ہے؟ اللہ نا شکر۔ بھائی شباب نے پشکارا ہی رکھساں۔ اے مرشد ہے بڑے۔ پیر ہے، پیر۔ پشکارا والی جگہ ٹھیک ہونی۔ ہاں۔ ایک پیر ہے، انتظار کر رہے ہیں۔ تساں پتہ جدوں وی اساں اچھاں کوٹلی ہوں یا اس سائیڈ ہوں، اس ہوٹلا لازمی رکنے ہونے آں، اساں چاہ پینے ہونے آں۔ بڑے ٹائمے تو بعد آئے ہیں اتھا۔ ہاں جی بھائی جی، کیا حال ہے؟ صحت بھی ٹھیک ہے نا؟ اور؟ ٹھیک ٹھاک۔ صحت طبیعت ول ہے؟ الحمدللہ۔ چاہ بنانی صحیح سٹینڈرڈ والی۔ بس جی، تساں چاہ پسند آئی سی۔ انشاءاللہ۔ ایک باری تساں اتھا تعریف کری جاسی۔ اساں چاہ پینے رہنے آں، تاں اتھا رکے آں۔ ٹھیک ہے نا جی، کیا مسئلہ؟ ہاں۔ ہاں جی بھائی وقاص، ویو تو کیسا لگا؟ ویو ماشاءاللہ۔ کیا رہا؟ جی؟ منال والا۔ ہاں، بڑی مزے نی جگہ ہی ہے۔ اے اجا اے نیچے تو کونا کم شم کرنے پے نا۔ ہاں، اتھا کوئی کرنے پے سسٹم۔ میں چاہ پی کنے آں۔ چاہ گئی ہے، آئی۔ کیسا لگا کشمیر؟ تساں کہیا چاہ گئی ہے؟ گئی تے آئی۔ اے کیا چکر ہویا شاہ جی؟ ادھر گئی نا، پھر ادھر آئی۔ اے تھی نا یار، باقی لوگ کشمیر کہتا فروٹ کیک ختم ہوئے سے۔ بھائی جی، اس طرح نہ کرسو۔ بسکٹ شسکٹ ہو سا۔ فروٹ کیک، بسکٹ شسکٹ ہو سا۔ کچھ بھی کونی چاہ نال۔ کیک، آرڈر کیک بھی نہیں۔ اتھا نیڑے تیڑے شاپ بھی کونی۔ نہ کونی، اتھا نیڑے تیڑے پیچھے بالکل ہی ہے۔ صاحب، بسم اللہ۔ او زیا۔ چائے پینے آں۔ چائے خالی پیو۔ خالی چائے پینے آں۔ اس ٹائم اج اساں پجی آئے ہاں کوٹلی شہر وچ۔ کیاں آئے ہاں؟ اساں ادھر اگے جانا ہے، خالی اتھا کیاں نہ آئے۔ ٹھیک ہے۔ شہر چ آئے ہو جی؟ کوٹلی شہر چ اگے اساں جانا ہے، اگے ہن تک اساں سفر۔ اے جڑی بائی پاس روڈ ہے، اس پر اساں جانے ہیں، شہر نیچے رہنا، اے بائی پاس روڈ ہے۔ اچھا جی، اساں کتھا پجی آئے ہاں؟ شاردا ویو پوائنٹ۔ شاردا ویو۔ پچھے جا میں ایک ویڈیو بنائی سی نا، سوری، پچھے جا میں ایک ویڈیو بنائی سی تے اسی میں لفظ آخیا شاردا، ٹھیک ہے۔ بندے کمنٹ کیتا سی، بھائی شاردا نہیں، ساردا آ۔ بھائی گل سیم ہی ہے، ساردا آ یا شاردا آ، چلسی۔ شاردا آ، چلا کا چلاساں بھائی۔ باقی چلو جی۔ باقی کیمرہ، باقی آ جلنے آں۔ میں ادھروں ڈرنا، گڈیاں نے نہ جٹی جان۔ صحیح نہیں جانا، ٹینشن نہیں۔ اے ادھر تکے۔ جناب، اتھا تساں کی نظارہ کراساں۔ ہاں۔ تے اے شہر بننے سے پہلے نی مسجد ہے۔ ٹھیک ہے، سب تو پہلے تاں یہ گلاب شریف پہلے نہیں تھا، آئی ہے نا۔ تے اس تو بعد اے آہستہ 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 شہر بنیا بنیا، چھوٹا سا نا، پھر زیادہ ہونا گیا، ہونا گیا، ہونا گیا، بڑا ہوئی گیا ہن۔ ہن تاں اے اصل وچ اس سائیڈ پر اگے بہت زیادہ آبادی، اس سائیڈ پر رولی گراں ہے، او ادھر بڑی آبادی ہے، ادھر بھی ادھروں نظر نہیں اچھنا۔ ایک اگے ہور پوائنٹ ہے، اساں اس پوائنٹ پر جلے رکساں، اتھوں او سائیڈ پوری نظر اچھنی پئی ہے۔ ہن تکو پار پہاڑی پر۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ کس طرح ہے اتھوں نا؟ یہ گل۔ مکان۔ اے کچھ عرصہ پہلے، مطلب، اج سو کچھ عرصہ لگے جو نا، 15 سال پہلے، تے اے ادھر اتنی آبادی کوئی نہیں سی ہونی۔ آہستہ آہستہ کرنے کرنے آہستہ آہستہ کرنے ہن آبادی ہر جا۔ او بھی تساں دیکھو، بالکل ایاں پہاڑی ہے۔ ادھر آئی، ادھر آئی تسی ہور۔ تساں اگر تتا پانی جانا ہووے نا، اس روڈا کی کدے نہیں فالو کرنا۔ میپ تساں کی اس روڈا نا دسی نہیں، کدے اس نے پر نہیں جانا، جانا اس نے پر ہے۔ یہ شارٹ رستہ ہے۔ او پار گڈیاں ڈھلیاں پیاں اتھوں اگے، تے پھر اس طرح دا مڑ ڈائریکٹ اس اپنی روڈا لگسی۔ اے روڈ او پار جانی جی لگنی ہے نہیں۔ اے روڈ ادھر پھری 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 اتھا پار پجسی۔ پھر جے اتھا او جیڑی اگے چٹی مسجد ہے نا، اتھا جے تے اے روڈاں ملنیاں، پر اے اتنی شارٹ ہے جتھاں تساں اتھوں پہلے نالے ادھر پھری تے نالے جاسو نا، تے اے آلی روڈ تساں اتھا پار پہنچائی سکتے۔ بھائی جی، ہور ساریاں گلاں اتھوں کنوں برف پئی وی نظر اچھنی۔ او سامنے جیڑی پہاڑی ہے نا برفو آلی، او تولی پئی رہنی سامنے۔ اے ہن سارے پہاڑ ہوئی جانے پھر اگے۔ باقی آپ پتھر ہے جنہاں تکا آئے بند کرنا۔ بھائی، اس رات دھیان لگے رہو کہ ایک سو اگلی بند ہونا۔ ہاں، بند ہونا۔ کڑا اس او پتھر تکو، او نیچے چیک کرو، او تکی نا، او چٹان۔ بالکل ایاں آخی نا کلی کھلتی ہوئی ہے۔ کلی کھلتی، لیکن پھر بھی۔ ہاں، مضبوط ہے نا۔ ادھر بھائی رنگوں پوچھنے آں لا جی۔ اے اسے دسو نا بھائی۔ ادھر اچھو جی، دسو۔ Kashmir is a beautiful place, beautiful people. As you can see, the beautiful scenery. What more can you see? These are the views you won't get in England. Check it out, bro. Your roots, your heritage. What more can you ask for? گل اس طرح نی، اے گڈی تساں تکو جی۔ اے کڑے سن نی پیدائش ہی، اے وی دسیا۔ گڈی تکی گندی۔ نہ، نہ، گڈی پہلی دفعہ نہیں تکی۔ گڈی نے اتکو نا، گڈی تیار کس طرح ہوئی وی؟ چیک کر سکنے ہو جی، اس ٹائم اساں پہنچی آئے آں کٹی۔ دل آ گیا اساں۔ پاکستان وچ مٹیاں موٹیاں ہونیاں۔ بھائی یار، ٹیکسیاں بھی دینے آ۔ بھائی فیضان، جی، جی۔ کہڑا کہڑا بوٹیاں کھاسی، تساں اتھے ہن پہنچے آں، اساں آیا چیک کراں بوٹیاں، پر بہت نکیاں بوٹیاں۔ پہلے اتھے اساں سفر کری تے آئے نا، ویو پوائنٹ کی۔ سورج نیچے گیا ٹھی نا۔ ماشاءاللہ جی۔ چلو، او ویسے چلو، اساں چیک کراں جی۔ چلو، رکھی جو بھائی۔ اس ٹائم اساں پجے ہاں ٹپیاں ویو پوائنٹ، کافی زیادہ مشہور آ، تساں ویڈیو شیڈیو تکیاں، اج تو پہلے بھی اساں آئے سے جیا، تے اے نال آئے، تے آخنے جساں پھرنے واسطے، تے نال اساں کشمیر نے وزٹ کرانے آں۔ ٹپیاں ویو پوائنٹ۔ ہاں، پشباب، سیخاں شیخاں بنانیاں، او سسٹم ہے۔ ہاں، سسٹم کیا نا جی؟ ہاں۔ چلو۔ کوئلے سے آپو نال آننے پینے۔ ماشاءاللہ جی۔ نہیں سانی۔ بہت زبردست ہے۔ زبردست سی۔ بہت ماشاءاللہ۔ خوش ہونی ہے جاوی۔ سکون آ گیا، ٹھڈی ٹھڈی ہوا۔ تے دلا کی سکون ملی گیا۔ اسے گل ہی تھوڑے جے اساں پہلے جلدی آئی جانے، سورج اتھا پر وا ہور زیادہ نظارہ سا۔ جگہ تکی تکو نا تساں تھلے جانی، کچھ پہاڑ اوپر ہے، کچھ نیوے وے۔ بالکل۔ چیراں نے بوٹے، ٹھڈی ہوا چلنی پئی۔ تساں بارڈر دساں؟ او سامنے او پہاڑی تساں نظر اچھنی ہے نا؟ جی، جی، او بارڈر آ، تے او پچھے جڑا نا، او پہاڑی نظر اچھنی، او جموں کشمیر۔ اچھا، جتھے برف پئی، او جموں کشمیر ہے جی، ہاں جی، واہ جی واہ۔ میں آخنا کہ ماشاءاللہ۔ اساں آزاد کشمیر ہیں، او جموں کشمیر آ۔ تساں دسنے آں، اتھے ٹیبل کرسیاں لگیاں ہونیاں سیاں پکیاں۔ 1 بجے کیاں پٹی سٹیاں نے۔ میں ایہہ سوچنا نا، اتھا بہنے ہونے سے عوام کو کھانے پینے سے بڑا ماحول سا اتھا۔ او تھلا مندر جگہ سی۔ پتہ کرو تنگ پے۔ بھائی جی، سورج بالکل غروب ہونے، اے جنے فوٹو نہیں بنان لے، تاں پھر بعد آسوں، او ہو، ساڑی مس ہوئی گئی۔ مس ہوئی گئی۔ ماشاءاللہ جی، چیک کری سکنے اتھوں نیچے کتنا خوبصورت ویو آ۔ اے نیچے اساں مکان نظر اچھنے اسن۔ شاہ جی، کیا فرمایا تساں؟ کچھ نہیں بھائی۔ کیا فرمایا تساں؟ جائی سکنے ہاں۔ نصیب وے فٹواٹ۔ کیسا لگا تساں جی؟ Bro, as you can see, check out the spectacular views, amazing people. Like I said, big up this YouTuber. We gotta get him to 1 million subscribers. چلو جی، thank you so much. Like and share this video. ٹھیک ہوئی گیا۔ چلو جی، تساں نیاں تصویراں ویڈیو بنانے آں۔ جاسو الا انگلینڈ اگے دسو وی نہ کسائی جی میں کدھر کدھر پھری تے آیا۔ نہیں تے میں یوٹیوب نی ویڈیو دسیا انہیں۔ Look at that, check out the brilliant views, it's amazing. You ain't gonna get this nowhere, no other country, only in Pakistan and Kashmir. So come and check it out. بالکل۔ تساں دسنے آں، او پہاڑیاں جیہڑے برف نہیں پئی وی۔ اچھا۔ اے جموں و کشمیر۔ جموں کشمیر۔ بالکل۔ اے تساں جموں و کشمیر تکو۔ بارڈر ایریا، او جیہڑی پہاڑی ہے نا، نظر اچھنی پئی جس میں برف کوئی نہیں۔ اچھا۔ ٹھیک ہے، اے اتھوں اگے بارڈر ہے، ساری بارڈر لائن ہے۔ اچھا۔ پچھے جتنے بھی پہاڑ ہیں نا، سارے پہاڑ، سارا آکوپائیڈ کشمیر ہے۔ اس سائیڈ پر وہ تکو نا، وہ سب پہاڑ ہے۔ اس طرح مطلب پچھے جموں جتنے بھی نا ہائٹ پر ہے، جتنے سو اس سائیڈ جانے سو ہائٹ پر ہے۔ نائس لگی جگہ، گڈ ہوئی گیا پھر۔ نائس، نائس کیا ہونے جی؟ بھائی جی، تساں اے بچیاں آلے کم کتھا لبڑی جاندی ہے۔ بھائی وقاص ادھر ہے نا۔ اے چیک کرو جی۔ ماشاءاللہ جی، ادھر آئیے سموسے۔ صحیح گرم ہے نا؟ گرمو گرم۔ پیراں چادر۔ آئی جاؤ جی، سموسے کھائی کنو۔ اچھا جی۔ لو جی، اس ویو پوائنٹ پر گرم گرم سموسے، گرم گرم، تازے تازے آئی گئے، فریش۔ بھائی جی، کنو۔ سموسا کنو۔ چٹنی بہت ڈاڈی بنائی نے۔ اور بنوائی کنو نا، شباب بھائی، پسند آئے؟ جی؟ پسند آئے؟ ہاں، پھر ٹھیک ہے۔ کیسے؟ ایسے؟ ویو۔ سموسے اتنے پسند آئی گئے، ماشاءاللہ۔ نکے کی ایسا آیا تو ایک اور پلیٹ کی نیچے۔ نکا ہسنا، میں مشہور ہوئی۔ یہ بھی نال دسیا نا، چٹنی بھی جڑی مزے بنتی تھی نا، اس میں بھی اپنا کمال ہے۔ ہاں۔ پر چٹنی بھی نہ چھوڑی مکائی۔ دوستا، اگلی چٹنی گئی ہے، ختم ہوئی۔ سموسے کمزور کیاں نے، جڑے سا طاقتور ہاں۔ چٹنی کدھر ہے؟ کوئی نہیں جی۔ چٹنی میرے دوستا۔ چٹنی، چٹنی مارے سموسے سب منگوائے۔ او برتن نہیں ہے۔ شاباش، شاباش۔ چٹنی دوستا کنی ہے، چٹنی بہت پسند آئی ہے جنیاں کی۔ یہ گل ہے جی۔ اچھا جی، تساں دسنے چلنے آں، ویڈیو بنائیاں، ٹک ٹاک نے تصویراں بنائیاں، اس کے بعد سورج جرا او کدھر گیا؟ سورج او چیک کری سکنے آں، بالکل غروب ہونا جانا۔ تا ہن اساں چلنے آں اپر، اے جنے جا ویڈیو فوٹو بنانے پے۔ اس ٹائم الحمدللہ اساں پجی آں ہمالیہ ہوٹل کوٹلی، ٹھیک، بس آئی گئے آں۔ یہ کی ہو رہا؟ اس ٹائم پہلے آنے سوپ دتا نے، سوپ پینے آں۔ جی، ساڑے اگلی ڈش جیڑی ہے نا، وہ بھی تیار ہوئی تے آئی گئی ہے۔ پلیٹر، مکس پلیٹر ہے۔ اس وچ سارا کچھ۔ ماشاءاللہ، کھانا کھائی تے چاہ نہ پیو نا۔ اچھا، تساں گھر لے جو نا۔ اٹھو شاہ جی، اٹھو، اٹھو۔ او بھائی رہنا کو کپ چائی کھڑو۔ زبردست ٹھیک ہے کھانا۔ پاس، پتہ تے پاس بھائی شباب کرنا تھا، پھر فیل ہوئی نہیں سکنا۔ پکی گل ہے؟ پکی گل ہے۔ نہیں، کھانا زبردست ہے، اچھا سا کھانا ہے۔ ٹھیک ہے، بھائی وقاص تساں؟ ہاں جی، بھائی عتیق تساں دا پتہ آ، تساں خاص کری بھائی جی۔ فرسٹ کلاس، سب کچھ ٹھیک ہے۔ زبردست آ۔ سب سے زیادہ تساں کیڑی چیز پسند آئی؟ یہ پلاؤ جی۔ جنگلی پلاؤ۔ جنگلی پلاؤ دسو۔ ماشاءاللہ۔ جنگلی پلاؤ۔ پہلے جنگلی پلاؤ پسند آیا۔ ماشاءاللہ جی، پہلے اساں کوٹلی توں چاہ پیتی، آئس کریم کھائی تے اتھوں اساں نکلتے ہیں تاں ہن آئے اساں ڈڈیال، تے ڈڈیال پجے ہیں اساں، چاہ پھر ہوئی جائے۔ چاہ نی آخری چسکی لائی۔ ہاں، آخری۔ اک او، اے وی پیالی، پیالی وچ ہے۔ پیالہ ہوٹل۔ پیالے نی پیالی، پیالی۔ اچھا، پیالہ بڑا بڑا ہونا۔ پیالی ہوٹل تے۔ اچھا، چاہ پیالی۔ پیالی ہوٹل تے چاہ پیتی۔ اچھا، تیریاں بھائی جی، من من کے ڈولا، زندگی تباہ کیتی۔ اچھا، تساں اس کی پیالی آخنے ہو؟ جی، جی۔ اچھا، تساں کیا آخنے سی؟ اساں اس کی پیالہ آخنے آں۔ اچھا۔ بھائی، پیالہ اس تھوڑا بڑا ہونا۔ پیالی اساں اس کی آخنا جس نال کنڈا ہونا۔ اچھا۔ یہ بغیر کنڈے تو ہی ہے۔ اچھا۔ چیک کری سکنے ہو۔ ہاں، اس میں کنڈا کوئی نہیں۔ اساں کنڈے آلے کپ آخنے۔ اساں کنڈے آلے کوپ آخنے آں۔ تساں آخنے ہو میں کنڈے آلے کا پیالہ آخنے۔ تاں جے چھوٹی ہے نا، اس کی اساں پیالی آخنے آں۔ جیڑا بڑا ہونا نا، اس کی آخنے آں کوپ۔ کپ۔ کپ، کوپ۔ اک تاں او بڑا ہونا نا۔ او پیار۔ بھائی جی، تساں نی تشریح لمبی ہوئی گئی ہے، لہذا پیالی چاہ پی کے ٹھڈی جیسی۔ امید کرنا اج آلی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی، ویڈیو لائک کرے، شیئر کرے، اور چینل لازمی سبسکرائب کرے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد آباد رکھن، دنیا آخرت کامیابیاں دین۔ نیکسٹ ویڈیو ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے۔